کہ جݙاں لوڑ دے ہاسے، ہر لوڑ دے وچ سانوں لوڑ توں واری رکھیائی۔ جݙاں لوڑ دے ہاسے، ہر لوڑ دے وچ سانوں لوڑ توں واری رکھیائی۔ سنگتاں دی بس تقسیم دے وچ مینوں غیر معیاری رکھیائی۔ اور شروع لا توں لے کے اڄ توڑی ہکے ستم نوں جاری رکھیائی۔ دشمن دے اختر آکھے لڳ کے مینوں سڄݨ وساری رکھیائی۔ مہربانی۔ دشمن دے اختر آکھے لڳ کے مینوں سڄݨ وساری رکھیائی۔ اور کیتی لوڑ توں اختر ڳل ہک ݙینہ، اڳوں لڳدے رنج اچ آ ڳئے۔ کیتی لوڑ توں اختر ڳل ہک ݙینہ، اڳوں لڳدے رنج اچ آ ڳئے۔ یکدم ہاسے تبدیل ہو کے میری لڑ پئی ہنج اچ آ ڳئے۔ اور اوہدے رسݨ دی ڈھل ہئی کل جذبے تقدیر دے ونج اچ آ ڳئے۔ انج سوکڑے آئے جیویں کئی لڳدے سج دھج کے جنج اچ آ ڳئے۔ ہاسے اُݨے ہوئے مجنوں سنگتاں دے بھائیوال ادھروڑ کے وڳ ڳئے۔ ہاسے اُݨے ہوئے مجنوں سنگتاں دے بھائیوال ادھروڑ کے وڳ ڳئے۔ اکا ساج سنجوگ تے سانگیاں آلی لاں اختر تروڑ کے وڳ ڳئے۔ اور ڳل لا کے ابھے دیاں سنگتاں نوں مینوں لمے ال لوڑ کے وڳ ڳئے۔ بختاں دے ٻیلی ڈھلے بخت دے وچ مینوں روندیاں چھوڑ کے وڳ ڳئے۔ نعرہ حیدری۔ بختاں دے ٻیلی ڈھلے بخت دے وچ مینوں روندیاں چھوڑ کے وڳ ڳئے۔ اور میں کھوکھلا ایرا سنگتاں دا، مینوں کون اسارے کدھ وانگوں۔ بھائی شکور، میں کھوکھلا ایرا سنگتاں دا، مینوں کون اسارے کدھ وانگوں۔ کوئی اپݨے ورگا نہ ڄاݨے، چلو ڄاݨ لے مینوں ادھ وانگوں۔ اور مینوں ہر لنگھدا سمجھیندا اے، کسے اوجھڑ راہ دے پدھ وانگوں۔ چلو سمجھ کے اختر راز پراݨا، لئی وتے آ رکھے ہوئے ددھ وانگوں۔ اور ہنج دے، مہربانی، ہنج دے میلے ڈھوندا ویکھیں، کم ہک ہور وی ہوندا ویکھیں۔ ہک ہفتے دے وچ وچ اختر کوکاں مار کے روندا ویکھیں۔